ووصينا الانسان بوالديه هم الاسماج سويت كرزوس السلوك يشو وسيط كنن پرغن دیغار مگر حملتو امو وانننوان مگر يمن دون اندر حاج آخموئي يمس قاز شرف اضافت تشریف جدیون اضافت تشریف جدیون پروردگار عالمین ایمی مز یمو دویو مز یمچ خاصی مگر خاصن مزچ خاص موج کرن بیان رب العالمین ربا سائن ماجن کر قبر پر رو اسلام باز پر ہونو واری حواس گڑ پکناؤن پہ میں پانی موج تھی یاد عرشی کیا آنگ یہ منی من ماج مول قبر من ربا قبر کر زخ پر رو یہ ایم سی دا ایسا تاوی سوچن مول اس کیا چن عظمت ہے نا مول اس کیا چن عظمت ہے مول چے یہ چھو مول چا آسن برداشو سمجھ مردش برداش نا تیل اس موحسن کرو نا یہ مول چھ رتن پرسات بچس تھنستا کتش رٹ تھنس یعنی یہ دود دیو تھن ہور چھ موج کھاڑ مگر یہ موج چھ نیچس نش نیو تمس پھیکن پہ تھا یہ تہ ماج تل نیچو ان تل خن تہ تھون پن سینس مگر یہ تہ مول نیچو تل تم تل پن پھیکن پہ کیوں یہ موج چھ دپن یہ نیچو گس تہ میانی سینن جدا گس لگا علماء کرام لگا علماء حق نش وضاحت کیا دبک یہ موج چھ دپن یہ بچ گس تہ میانی سینن جدا گس یہ مول چھ دپن نہ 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 یہ نیچو گس میان کل کھوت تھود رو اللہ یہ مول موج چھ تھاون ایم سینس چھٹ میں دل کرا مول چھ دپن نہ میس بنی لمحان چھ اس میون کریکٹر اس میون کردار چھ اس میون دھب دھب چھ اس میں عظمت چھ سکھا سکھنے تمہیں بولن کا تھی تمہیں آئی چھ نکیا تم کو تھی ہور چھ یسن چھوان مور روز ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ودائيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل دلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله تعالى وتبارك في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
وعباد الرحمن الذين يمشون في الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما وقال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبره أو كما قال عليه الصلاة والسلام اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا شافي الأمراض اشف أمراضنا يا رحمن ارحم حالنا وارحم عيالنا وارحم أولادنا وارحم مسلمين في كل مقام اللهم يا قاضي الحاجات اقضي حاجاتنا اللهم يا دافي البليات ارف بنياتنا اللهم يا حلل المشكلات لكل مشكلاتنا اللهم يا شافي الأمراض اشفي أمراضنا اشفي أمراضنا واشفي أمراض الحاضرين واشفي أمراض الغائبين واشفي أمراض الحاضرين يا شافي الأمراض اشفي أمراضنا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم إني أعوذ بك من الهم والحزن والجبن والبخل وغلبة الدين وقهر الرجال يا حي يا قيوم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا حنان يا منان يا حنان يا منان يا رحمن يا رحيم يا رحمن يا رحيم اقض حاجاتنا واشف امراضنا ويسر امورنا ويسر امورنا وحسن مرادنا وحسن مرادنا وتب علينا انك انت التواب الرحيم ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا اللهم ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا اللهم أجرني من النار اللهم إني أسألك الدرجات الأولى من الجنة ونعوذ بك من النار ونعوذ بك من النار رب ارحمهما كما ربياني صغيرا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين شباش تمام قسمك حمد الثناء تعریفات تمہیدات لا شریک رب العالمین کیا شبن حقدار پز پہ تعریف لائق کامل حقیقی سنہن حمدن تحلیلات تسبیحات لائق لا شریک لاجوال حی القیوم مدبر کار ساز پروردگار عالمین پنس ربوبیتس پنس الوہیتس
تو اسماء او کاملن اسماء حسنہن تو صفات عظیمن اندر چو لا شریک حضرت اللہ جل جلالہ جل شان یا ذات اس متعلق اس اعتقاد اعلان قل هو اللہ احد سوچ اللہ سمد اخ آسن سوچ سوچ لا شریک آسن سوچ سوچ وحدہ لا شریک حقیقی معبود آسن سوچ سوچ اللہ سمد یس بے نیاز کوئی ضرورت سادنے کوئی مدد ضرورت کوئی شراکت ضرورت کوئی وزارت ضرورت سوچ اعتقاد لم یلد ولم یولد اللہ اکبر تو میان کھوت معزز پن زبانی چھو تے گواہی دیوان انشاءاللہ تعالیٰ آس اد گواہی پڑس انشاءاللہ جنت الفردوس سندر جا یہ اعتقاد بو مکہ سندر مدینہ سندر پن زندگ نبوت چ زندگی اندر مین تو تہن دل قرار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوچ فرموک لم یلد ولم یولد ولم یکن له کفواً احد اولاً قرآن مجیداً شہد اللہ انہ لا الہ الا ہو دیو ساری گواہی کریو ساری اعلان لا شریک چو حقیقی کوئی حقیقی معبود کوئی معبود برحق بغیر حضرت اللہ شہد اللہ انہ لا الہ الا ہو یہ گواہی والملائکہ پان دپر رب میں جس گواہی یہ اعلان پر اعتقاد تو ملکو شہد اللہ انہ لا الہ الا ہو والملائکہ وعولو العلم قائم بالقسط اللہ اکبر رب استش گواہی جوان لا شریک چھ معبود حقیقی لا شریک چھ معبود برحق ذات پاک حضرت اللہ اس انسان طرف درودن ہل وہ انسان طرف درود السلام تو درود رحمت برزات اقدس و اطہر سید العالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ درود پرن سب سوزن بن انسانی خاطر دنیا اندر خوشی ہن باعث آخرت اندر نجات چار یہ بن باعث خیر رب العالمین میں بوزن والن ماجن ہم شیر مالن تقاریبا حوز کوثر اجتریش از دست مقدس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقدس معظم مجلس اندر سورة الفرقان آیات بینات پر استلاوت سورة الفرقان چھو قرآن مجید چن ترہن پارن اندر اردہی بھی پارک سور تھویو دلس لکھت سون اعتقاد چھو سون رہبری ہز کتاب چھو قرآن مجید آت قرآن مجید اس اندر چھ ترہ پار ترہن پارن چھ اردوئی بے پارے اندر سورہ مقدسہ یتنا آن چھ سورة الفرقان اکت چدہ سورن اندر پنچویم سورہ مبارک پنچویم سورہ مبارک ایمے سورہ مبارک پروہیٹ میں آئی پہ 63 تروہوٹ میں آئی پیٹ کرے استلاوت کیا مختصر آئی یم برو کنتی رل آیات مقدسن اندر چھو رب العالمین پنن مقرب پنن معظم پنن مقبول بندن ان ذکر کرن عرش پر ذات پاک حضرت اللہ تمن ان ذکر کر تہندن اوصافن پہ تہندن اوصافن ہن ذکر خیر کر تمن خاص بندن متعلق تہندن صفاتن متعلق
اعلان کرنا وش پروائی عباد الرحمن وی عباد الرحمن ہے رحمان سن بند یعنی اللہ تعالیٰ سن بند اچھا اس انکار نہ تمام مخلوقات چرب یعنی یس انسان سچ رب سن بند یہ چھ ربن کرب یمن بندن من خاص بند یعنی اتھ پہ بوزمت قرآن مجید دپن وا ان المساجد للہ فلا تدعو مع اللہ احدا اور بے ان المساجد بے مروی زمین اس پر مساجد یمن چپن اس کن نسبت دیوان رب العالمین دپن وا ان المساجد للہ یہ مساجد یم چ رب اگر اس ونو یہ زمین چی کم سنس چ رب یہ ساری زمین اس رب سن تیل کیا چی مسجد رب سن بے ہنسا تمام جانور چ رب سن یعنی رب رب چ تخلیق گوڑ یم چ ربن بنے گاو چ ربن بنے ساول یم چ ربن بنے یس چ ذریعت تمن اندر چ اوٹ مگر رب دپن کی جائی ناقۃ اللہ اکس اوٹی متعلق و ربن نا خطر یہ اوٹی اللہ کی وہی دپن مسجد چ سارے رب سے مگر کی جائی ون بیت اللہ ہے چھو رب سن گھر کس کعب تو چھو حالانکہ اچھ مانن اچھ زانن کی سوری چیز چھو رب سن مگر تو یو یاد اچھ ونن اضافت تشریف یعنی شرفس اندر اضافت کاری خاص دو یت پر واری آئی لیٹ ہوئی آو رب العالمین دب مال اس ماج ست کرو احسان مال اس ماج کرو اس نے سلوک و بالوال و وسید الانسان بوالدی مگر پد من حملت امو وہنن علا وہن اے مول تو مول گوتا من ہوا سید الانسان میں کر انسان سوشیت مومن سیوت نا اللہ اکبر پندس مانن وال سیوت نا ہو یہ کوتا شفیق مول مول جو تینا وجہ تھا تینا وجہ بسا مسلمان کن کوئی پھر وہ سید الانسان بیوالدائی ہے مول اس ماج سوشیت کر جو اس نے سلوک یہ چھو وسیعت کنن پروردگار مگر حملت و امہ وانن علاوہ مگر یہ من دون اندر حاج آکموئی یہ مزقاز یہ مزقاز شرف اضافت تشریف چھو دیون اضافت تشریف چھو دیون پروردگار عالمین ایم امت کی موت دو یوم از یوم چھو خاصی مگر خاصن مل چھو خاص موئی کرن بیان رب العالمین ربا سائن ماجن کر قبر پر نو اسلام آباد پر ہونے واری حواس گھر پکناون پکناون پہ میں پانی موئی تھی یاد عرشی کیا آنگ یہ من من ماج مول قبر من ربا قبر کر زخ پر نو یہ ایم سی دے ایسا تو سوچن مول اس کیا چھن عظمت ہی نا نا مولس کیا چھن عظمت مول چھ یہ چھ مول مول چھ اسن برداشت سمجھ مرد چھ برداشت نتیل اس موہس نہ کرو نہ یہ مول چھ رتن پر سات بچس تھنستا کتے چھ رات تھنستا یعنی چھ مس دوت دیو تھن ہور چھن موج کھار مگر یہ مول چھ نچس نش نیو تم پھکن پٹھا یل تی ماج تل نیچو ایم تل خوند تل تھوان پندی سینس مگر یل تی مال نیچو تل تم تل پندن پھیکن پھر کیوں یہ موج چھتا پن یہ نیچو گستو میانی سینس جدا گستو لگا علماء کرام
مےٚ گوٚو علماء حقن وچھ وضاحت کیاہ دوٚپُکھ یہِ موج چھُ دَپان یہِ بَچہٕ گژھِ نہٕ میانہِ سیٖرٕن جُدا گژھُن یہِ موج چھُ دَپان نہ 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 یہِ نیٚچوٗ گژھِ میانہِ کَلہٕ کھۄتہٕ تھوٚد روزُن. اللہ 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 یہِ مول موج چھُ تھاوان أمِس سیٖنَس نِش چھُکھ مےٚ دِلُک قرار. مول چھُس موج چھُس دَپان نہ مےٚ یُس پَنٕنۍ لَمحان چھُ یُس میون کَریکٹر یُس میون کِردار چھُ یُس میون دَبدَب چھُ یۄس میٲنۍ عظمت چھِ سُہ گژھِ نہٕ تَمہِ بۄن نہٕ کَتھٕے تَمہِ آیہِ تہِ نہٕ کیٚنٛہہ تَمہِ کھۄتہٕ ہیوٚر چھُ یژھان چون مول روزُن. اللہ اکبر. ربا سانٮ۪ن مالٮ۪ن ماجن کر قبر پُر نور. یِم بیمار تِمن شفا. حٲضر بیمارن شفا. گویہِ بیمارن شفا. ربا أمِس چھُ محمد یوٗنُس صٲبٕنۍ موج. ربا شِفایہِ کامل تہٕ عاجل کرُس عطا. ربا اَمہِ بغٲر تہِ چھِ اَسہِ سامعیٖنن اندر واریاہ بیمار. آفتاب صٲب چھُ. ربا شِفایہِ کامل کرُکھ. یِمو سوالہِ دُے ذِمہٕ دار ٹھٲر بہٕ تِہِنٛدۍ حاجت کرناوا. جِگر چھُ تمام صٲب. یِنہٕ وول چھُ اولاد صالح اولاد کرُس عطا. ربا اَمہِ بغٲر یِمو اَسہِ وۄنۍ ربا تِہِنٛدۍ حاجت کرناوا. بہٕ اوسُس وَنان خاص شرف چھُ تِہُنٛد پروردِگار عالمیٖن بندگی سٲری رب العالمیٖن سٕنٛدۍ. ہو اِنسانو تُہۍ چھُو تخلیٖق کٔرمٕتۍ رۄبَن تُہۍ چھُو بند رب العالمیٖن سٕنٛدۍ مگر تۄہہِ منٛز چھُ لُدٕ بٲنۍ سٲرِتھ رب العالمیٖنن یِمن پانس کُن نِسبت دِوان پروردِگار عالمیٖن. گۄڈٕ چھِنہٕ أسۍ مانان سورُے کٔمۍ سُنٛد چھُ ربس. اتھ ما کَرِ اِنکار اتھ وَن نہٕ کٕہٕنۍ کینٛہہ. کیازِ اتھ ووٚن مین مولوی صٲبن. خبر تُہۍ مٲنِوا بہٕ وَنہٕ خۄدٕ بیٚیہِ پٮ۪ٹھ اتھ ووٚن مین مولوی صٲبن. دوٚپُن کیاہ چھُم مےٚ پَنُن بہٕ اَنے توپہٕ مَدر. رۄبا کیاہ چھُم مےٚ پَنُن بہٕ اَنے توپہٕ مَدر. یِم کٲنٛسہِ ہَتَکھ گژھِ دَپ میونُے یوت. ییٚتہِ چھِ بِہِتھ تِم تہِ میٲنۍ بُزرٕگ یِمو یہِ بُلبُلہِ کشمیٖر یِمو یہِ واعظِ کشمیٖر یِمو یہِ حافظ الحفاظ مولانا مُبارکی رحمتہ اللہ علیہ وٕچھمُت چھُ واز پَرن تِمے سامعیٖنن چھِ نوجوانن ہمت یہِ چھِ نوجوانن پَنٕنٮ۪ن تِمن بُزرگن عزت افضٲیی کَرٕنۍ. یِم وَنن وٲلۍ یِم وٕچھن ٲسۍ تٔمِس یِم وَن کیاہ چھُم مےٚ پَنُن توپہٕ بدر. کعبہ حرم چون سجید گاہ چون خاکہِ جبین چون. دوٚپُن شمسو قمر چون نجم و قوا قبط فلک چون. کیاہ اتھ منٛز اللہ تعالیٰ ہن دوٚپ ہزا خلق اللہ. گۄڈٕ کٔرِن تعریٖف ہے یہِ بَنوم ہُہ بَنوم یہِ بَنوم. پَتہٕ دوٚپ رۄبَن ہزا خلق اللہ. یہِ اللہ کی مخلوق ہے یہِ اللہ کی مخلوق ہے. کیا شمسو تمن چون سجد گاہ چون نجم و کواکب چون دورے زمان چون کون مکان چون مکین چون. ربا واریاہ کَتہِ ہٮ۪کو پٔرِتھ سورُے توتہِ وَنہو یَکھ لفظ یُس تٔمۍ مون پانہٕ. دوٚپُن سورایہِ شبنم کترا کترا سوزِ جِگر کیا. سورایہِ شبنم کترا کترا سوزِ جِگر کیا. رب کس کیُتھ چھُ سُدری یا رحم آبہِ مہین چون. رب
اس کرتت رحمت سمیدوار اس کرتت مغفرت سمیدوار اس کرتت مسرت سمیدوار اس کر جنت سندر جائے سون دنیا تی کرابات کربا قبر نشر نج نجات مصیبتوں نج نجات مشکلاتوں نج نجات ربا غربت نج نجات گمنڈی نج نجات تکبر نج نجات حضوج حضد نج نجات آج سوز بے اولاد نہ اولاد آج سوز بے اولاد نہ اولاد آمین یا رب العالمین رب دپل رب دمن و عباد الرحمن ہلو کو مین بندے خاص یمن بہ شرم دم یمن بہ عزت دم یمن بہ وقار دم ین خود جنت کر تیار رب العالمین کم ربا اج دب کم چھ خوش نصیب رب دمن الذین یمشون فی الارض ہونا الذين ينشتملو يمشون يمپکن يم لمحات گزار يم زندگی شو گزار يم فل ار کایتی زمین يم بندشن آسمان وڑا يم بندشن آسمان رب دمن الذين يمشون فی الارض یم چھ پنی نماز گزار یم چھ پنی زندگی گزارن یم چھ پنی دوہ رات گزارن ات زمین پہ مگر ہونا یم چھ نرمی سان عاجزی سان انکساری سان پنی نماز گزارن یا رسول اللہ اخلاق زمان اس بی اللہ تعالی ہکن ہکن ونی تیسا و عباد اللہ سوچ گیا اور اب سید بات مگر رب اندب ایتس و عباد الرحمن رحمان سنبا آخ کیا جی رحمان ایشو سبت کمیس رب العالمین الرحمن رحمان الدنیا والرحیم رحیم رحمان رحیم یمن دون اندر چو رحمان زیادہ وسعت تھا اللہ رحمان چو رب سن صفت رحیم چو رب سن مگر رحمان رحیم صفت اندر چو رحمان زیادہ وسعت تھا ون رحیم کو چو کت پور اک انسان را ام تو بوگرا رب اللہ یہ گو ماہ بازر اتن لوگ ہاتھ بوگر رات لاچ بیت بوگر لاچ یہ درا بازر اتن پن پن دن تم وسعت کمن ون ہمس یم سارے یل دنیا وچو الرحمن الرحمن دنیا والرحیم رحیم الاخر دپ الرحمن چسو یس کائنات سندر یون اکا چس پر اللہ اکبر اکا چس پر نیاک نابد و یاک نستائین اکا چس دبن کان شریک رب دمن کھاو میت بیاکا چس لیک کرن بیاکا چس بدرت ونن بیاکا چس شریک زانن شرارت کچھ رب العالمین اس گذب یہ پروردگار اس دبن نا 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 بچھل دنیا سن رحمان یعنی فرما بردار استی چاون نا فرمان استی چاون کیاز میں چھو دو بد الرحمان رحمان دنیا ونیل رحیم تیل دبن والرحیم رحیم الاخرہ یل آخرتی اتاش رحیم کمن خطر پنن خطر اتاش رحیم فرما بردارن خطر یل نا فرمان سین تمس متعلق دبی و جا رب کل ملک صفن صفا وجیع یوم ایدن بی جہنم یوم ایدن یتذکر الانسان ما یتذکر الانسان یہ دب اجا بکت آیا سی تو بکت زایا سی اجا سی انصاف نا فرمان ساس عذاب تو فرما بردار ساس جنات اجا سی رحیم
سائسی فرما بردار جنت نعمت جوان نا فرماونا جہنم پول چاونا رب العالمین گو اخ دویم اتس کیاز رحمان یم یمن بندن صفت چھنا یم چھ کنت کن جائے رحم دلی سترا یم چھ کنت کن جائے کات سترا رحم دلی اوے دو پر اپن یم رلا رحم دلی سوئی پچ بندے خاص کم رحمان سی وچو بڑے کوئی اللہ دی نیم شونا فل ارد ہونا یہ منشی زمین اس پیٹ نرم دل پنیت روزن یہ منشی زمین اس پیٹ نرمی آجزی تین کسوری ہی لمحات گزارن یا رسول اللہ انشاء اللہ رب العالمین نفر کمن سپت یم ربس خاص شرف ہوئے عظمت ہوئے عباد الرحمن اوے فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم ربن فرمو یمن بندن من سینا نیکو کار بندن من لکمان علیہ السلام دبنے بول یا لکمان ان گبرو دبنے گبرو والکون ای پسندید بند کن چو ربس یمن پسندید ان ہنس بچی ولا تسائر خدق للناس ولا تمشی فی الارد ہونا ان اللہ لا يحب کل مختال فکور ان تکبر سان ان فقر سان ان پانس پانس پر تکبر کرت ان فقر کرت لوکن حقیر زانک میان گبرا ولا تمش فی الارد مرہا زمین اس پر روزن اکڑا کڑ کرت زمین اس پر روزن تکبر کرت ان اللہ لا يحب کل مختال فکور حکر والا تکبر والا گمن والا چچوی نو پسند کرن پروردگار عالمین کیا جی تکبر کے مشبی پروردگار تو چھنا نام اسماء الحسنان اندر پڑن المتکبر یلی اس پڑن چھا الخالق المالک المتکبر شات اندر آخ اچھنا پڑھن اسماء الحسنہ تمن اندر شیس پڑھن متکبر تیاک یعنی پج بوٹ تکب کبریوئی کمی شوبی پروردگار عالمینس اوئی کر بیان چو انت میں کرن مادک شیجارن جناب محمد رسول اللہ سنن ابو داؤد صحیح شیخ البانی اندیتو صحیح قرار زبیر علی زیند اندیتو صحیح قرار بیان چکر ربو حریرہ فرمان دراز دان دلب شان جناب رسول اللہ میں کہتا جاؤں کوئی ہوگا یا نہ ہوگا سنو مسلمانوں تو اس مشکل تگش تک نا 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 کبر چشبن صرف پروردگار عالمین کیا جو فرماؤ رب العالمین الکبریاء رداعی سون پوشاک سوئی کمیز چھ کبریوئی پروردگار عالمین والعظمت بیداری عظمت چھ سون دویم پوشاک یہ تو استحبن چھوان یعنی کبریوئی چھ سوئی چادر دویم یا تیس پوجام چوانن شویچ عظمت رب العالمین فمن نازانی واحد منہا اللہ یسوئی موت یوم اذکا ربس کری چھننش کوشش دے پی رب دچو کبریوئی بت چوز متکبر یس روئے زمین اس پر تکبر کری یہ موت یوم چیزو مند کری شرکوت پروردگار عالمین اس قذفتہو فی النار ہمان دبن اللذین یمچون فی الارد حولا اے تمچی مین باندھے ہمان دبن یس میں توازو ترائے یس گھمن تھائے اے بچوس بیچن کہیں یس لوکن حقیر تکبر گو کیا تکبر گو پانزان ترائے پانزان
شرف وول پان زان عزت وول بے زان حکیم بے زان حکیم یعنی بیس حکارت چو نظر اچھ فرمو تکبر رسول رحمتن صلی اللہ علیہ وسلم اور سن لو آپ کتنی بھی عبادت کر کتنی بھی عبادت میں کتنا بھی وار کر آسمان کے تارکن سے تکبر میں مبتلا ہو کر میانن عملن ہیت کر میں اللہ تعالی دی نجات سور پروردگار یہ میں نہیں کہہ رہا فرشتے فخر کر رہے تھے فرشتے فخر کر رہے تھے ابلیس کی عبادت اوے کوٹ مفسر لیکن اوے کراو تمو ربس عرض اے ربس کیج بنائی ہن کس آدم یہ چوئی وریا بندگی کرن وال یعنی وہ ابلیس کی عبادت دیکھ کر اللہ کے دربار یہ معروض ہوئے تھے اے عرشی کیا سکیز بنا ہے نا آدم اللہ تعالیٰ بنو آدم ام پا جسن کرے کوئی ذکلنا للملائکہ وچو کبرس کیا انجام دپن کنچ ابلیس سنس عبادت اس پر ملک المقربین فخر کرد مگر وہی قریب کیا ہون پروردگار عالمین کھولی سور بقرہ چویت ایمائی رب دبل ویل قلنا للملائکہ اس جدو لیادم یمن ملکن مزوز امساج یہ جن ابلیس دی ربن کو حکم تو سوری کرو سجد کمس آدم علیہ السلام بس ڈولے دبو گے یہ آدم اس کو سجد نات اس کیس کرو نو پیر دس گیر ہے یو ونن وال گوڑی لے اس اخت تفسیر اس پر گسو تل چھو زوٹ اخت تلو علماء تمو کرن آدم سجد تمو کر آدم سجد ڈائریکشن سجد یعنی اچھا کعبس کرن سجد کن کعبس کن کرن سجد کعبس کن کرن سجد کعبس کن سجد کرن اچھ ایمان فل یعبدو رب ھذا البیت ہم اس گھر کی عبادت نہیں کر رہے ہیں ہم اس گھر کی گھر ہم اس گھر کو سجدہ نہیں کر رہے ہیں سجد شبن فقط رب اچھ ربند فل یعبدو رب ھذا البیت تو سمت ام کعبہ رٹ یہ تو مفسر لکھن اکسس اس مراد تو رٹو سمت کم سے آدم علیہ السلام والسلام اور ساری سب کے پر سر بسجود پروردگار یہ کو آ تفسیر مان لیا جائے اتپتے پر میں ہے لوگ پانوان ناز قرآن چنا ہو اللہ کا حکم ہوا آدم کو سجدہ کرو مگر سن سمت آو سجد رب بغیر حرام کر ونا مین ٹوٹ سردار صلی اللہ علیہ وسلم کچھ ٹوٹ ہے محمد رسول اللہ تمو فرمونا اگر کنسی سجدہ اسے کرن جو اس تیل دفعہ پر خاندار نے سکر سجد کنس خاندار مگر بروٹ کن چھ میں یمن خاندار اس کو تم چھ خاندار ہو یہاں روٹس ول ول چل دی گئیس گھر ونس خاندار نے کیا چھو منن کی گسو نہ جنت اگر سجدہ ایسا کروں تم اس ایسا کروں میں ایسی کروں سب بیچور تے من تو وں کیا کر میں جنت چھ زیان سچ پر صبر کر امس تے خاندار اس پت ہو تو مطلب آ ون سجدہ دیوت نہ کرن تم مطلب گو سوائے کوئی نوڑ امس خاندار سکڑے کے میں ظلم امس خاندار نے سوال کے میں مستے امس خاندار نے یہ گون حاکم امال چاچا بیاخ کا سامج سوچ کے امس خاندار نے ہوتے حاکم قیامت کے دعائی سے خانداری اتے یلت روئے اگر تم مومن کے آسک چلتا ہے اتے اتے گنڈت پا حشری کس مدان سندر آسی زیتیس اتے پاک کن زندر اگر سو جنتی کے آسی پتہ اس پرشن ون کیا کورت پنس آیا متعلق اگر انصاف آسن کورمت تو یل گئے نگر دوبت سجد مے کر مے سہ پڑ بہت مے اتھ لاگن
مے چھ کنے بیم اور چا گس آسن تیار بت گس آسن تیار سیٹی گس آسن تیار ہتری سن گسن آسن تیار ایس باس زانی میون پان اور کیا چھ مارکیٹس گسن ہتے چچے دہن جائن تو دل بہلائی گس تجھک دہن سے ملاقات کرت پنس دلس قرار دیون یہ آپ کی بیوی آپ نے گھر میں جیل کھانے میں بند کر اس کے باوجود کم کم نام تو شیخ خانداری چتھا بنتا ہے بہرحال زبنی پیمی کات یاد پنن خان زوجن کرو عزت وقار فرمان بہتر چھ سوئی اس پنن گھر کن سوچ آج بہتر اور ساری خود بہتر چھ پنن خانداری سو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ زور و آقا دروڑن نتا سای امت اس کرنا ہوئی دروڑ پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا اس کر کاشا صدی کر دلہ تعالیٰ ہے والا دروڑ کر ایک دو زون رسول کریم انسو ایک دو زون آشا رضی اللہ تعالیٰ یہ کیا تھا یہ ہمیں سبق تھا یہ ہمیں سبق تھا پنن دلن ہند قرار زائی ہو پنن زوجہ محترم اور یہ کسی کی دل جگر تھی کبھی یہ اس کوشنن چشمن شہجار کو انسان تم جو دیتے پنن خونی جگر بہرحال فرمو اگر سجدہ اسے کرن تیل کے مسوس کر تیل دماغ بھی اجازت زوئی کری ہے پنس خاندار مگر مسلمانوں نا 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 سجد چونی اجازت سجد چو شوبن یت امت ساؤ حکم یلی مجک جک کل جکویو یلی سجد کروی گس کرن صرف کے مس پروردگار عالمین ویدو بیتز رب العالمینن وذکرنا للملائکة اسجدوا لآدم فسجدوا يا رب سنكما سوري فرشت سوري ملك سوري گئی سجدرے الا ابلیس مگر کرن سجد ابلیس ام ساتھ کیا چھو ابلیس ان کے اندر پہ تو شیطان ام ساتھ چھو شیطانی ام ساتھ عبادت اس میں مشہور ابلیس ام سنس عبادت اس فقر کرن ملک المقربی مگر قرن سجد ابلیس کیا جی ابا ام کر انکار واستکبر کیا جی قرن انکار کر تکبر تو گمن سان رب دفن ابھی اللہ کی زمین سے لے کر آسمان کے نیچے ساری خود عبادت گزار یل گمنڈس گور بند پکان منل کافرین عبادت گزار سن کافرن مز رب العالمین ہیو ابلیس کم وات نو کم کرنو کو سید قران دپن رب العالمین پرس ما من اک اللہ تسجد اذا امرتک ہیو میں کر او نہ چ حکم کر سید پروردگار عالمین من کم رکو دپن انا خیر منه خلقتنی من نار وخلقته من طین میں کرن سید بوس روپی وال میں کرن سید میوس کھلٹو میں کرن امس غریب سلام چاہی میں چھ بنگل میں تو پی دکاندار چھ غریب چاہی سن امس علم کر بڑس مہن سلام بڑ مہن دراؤ کوٹ لگت بڑی تھوئی نے سارنی رب العالمین مگر بڑ کوٹ لاگن والے ین گمنڈ گسی بوز گمنڈ والے کیا دب دبن کھانا خیر منو خلقتنی من نار و خلقتو من تین بچھوز امس کوٹ بہتر یعنی آدم زون حکیر ابلیس گمنڈ گوز ربن دبس کیا دب رب العالمین و کھانا من الکافرین قیامت کی صبح ستا کوڑ کافر اللہ دین نجات رسول کریم فرموز فرمو لا يدخل الجنة لا يدخل الجنة من كان في قلبي مثقال ذرة من كبر ذرة برابر ذرة شو پہ کہ چھوان تل گوگل کھول گو چھو تل گوگل کھول چھو وہ ذرہ نہیں ہے
یس تل گوگل فل چھنا اچھ ونن زر ایٹم یعنی سو چیز یس نہ دور بین بغیر ہی اچھ تچھ ونن زر آج زرس برابر تے اگر دلس من زاستا گمن رسول کریم فرمو صلی اللہ علیہ وسلم لا یدخل الجنہ نہیں جنت میں جائے گا اے عرش کے آگے تیل کس گئی جلنا دب رب دب اس طرح میں کہا تو کس گئی تیل جلنا رب رب وعباد الرحمن الذین یمشون فی الارض ہونا ولو بکم بند نمت جنت اس مین بند کم چیم جنت اس گسر تم چھ زمین اس پر لمحات گزارن سٹھا نرمی سان یا رسول اللہ زمیر تھجو میں کن کھایا فاروق اعظم چھو رضی اللہ تعالی امیر المومنین دو عام کتما ایم سی آو زی سفر اخ شام بیاک فلسطین ہل شام کے سفر از راب ابو عبیدہ بن جراح دپن رضی اللہ تعالی عنہ دبن ہل شام کے شہر اس نزدیک ویت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اونٹس پہ اونٹنی پہ سوار اما رب وقت آئی وت رب اونٹ چنکن پکت سواری پہ ون وت بن فاروق اعظم دپن نیلان کرک نبر یم تک اکن پھکس پہ بیا بین پھکس پہ تھپ کر اونٹنی تو دائیں پیدل فاروق اعظم ابو عبیدہ بن جراح دپن میں قرار لگے میون مال مزوت جان وندت اے خلیفۃ المسلمین تچی شام چن بادشاہ سے کرن ملاقات یہ کیا ہا اس پر کیا گسے کیا پکن پھر رو ابو عبیدہ بن جراح اگر نہ چاہ اگر نہ چاہ اگر یہ بدل کا تیت عبرتناک سزا دما اس امت روز ہے بوز کمس یہ ویل فلسطین رائے ام دو تل غلام سفر جوری امیر المومنین یل برو پام پکم گئی سواری پر بن وس غلام کیا میان مالک دپنس گس کھس وی سواری پہ سوار لگا لاکھ میں کر تھپ امیر المومنین فاروق اعظم اچھنا رب الذین یمشون فی الارض دپن پہ دبی تھی مے تک پڑھن یا امہ کھت کیا پڑے ات کیا ات کیا ات کس تفسیر کر وی بے کا فاروق اعظم غلام اس دپن ول کھس وی سوار اونٹنی تھپ کس کر فاروقی غریب سلام تان دے مکلے میون وقار یہ دیکھ مکلو دپان ونا پکان کھسان فاروق پہ وسان کھسان غلام فلسطین کی شہرس نزدیک وی اما ام سات آئی ویر غلام اونٹس پہ سوار کھسنس لاکمی چھ تھپ کر امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ غلام لوگ ونہ اے امیر اے میان مالک یہ شوبن تو یہ گسی وائی سوار پیسے غلام ول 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 چونی کات کت کر بڑ سٹا غلط بول اس چھن سواری پہ سوار گسن ست عزت دیت مطرب العالمین عزت چھت اس گوار اس بے حیا اس ذلت رسوئی اندر مگر رب العالمین شبرائی اسلام ست اسلام بنو فاروق اعظم عمر بن الخطاب نہ پوشاکو میں عزت ہے نہ میں کار ہے واللہ عزت چھون گمنڈ سندر گمنڈ ترویو عجیز تین کی سری سان گزارو تیت بلمحات جنت چی وط ترائی آسان رب العالمین کیا جو رب بند و عباد الرحمن الذین یمشون فی الارض ہونا ام پا دبن و اذا خاطبهم الجاہلون قالو سلاما
کیا گو اتنو نئی جمعہ واخر دعوانا الحمدللہ.